بالاداره. انا اسمعني، انا واحد غصبا عليك ان انا واحد من مؤسسين النادي العربي. شكرا شكرا، بس خلاص يونس واحمد. من شكرا. ابناء النادي العربي. شكرا. اسمعني، انا هني ما ارضى تغلط على النادي العربي. يا اخي منو غلط؟ منو غلط؟ ولا جماعة منو غلط؟ ولا اي واحد. اقول لك غلط احمد، اهدى بالله. لا لا. اي واحد. اقول لك غلط احمد، اهدى بالله. لا لا، الحمد لله، اهدي بالله، الحمد لله. على كيفك، على كيفك. بس لا تقعد انت. طيب يونس خلاص، شكرا لكم، يعطيكم العافيه، ما يدخل. شكرا لكم. احمد عبد. شكرا شكرا يونس، يونس محمود. خالد. لك احترامك. حكي مو منطقي. والكل لهم احترامهم. احمد شكرا. يا اخي ما سؤال احمد يونس. لا لا، شنو صحيح؟ يونس محمود، يونس، لا حول ولا قوه الا بالله. انت يونس محمود، عربي كم صفه رسميه؟ يونس. نعم، لي صفه رسميه. انا عضو الجمعيه العموميه. ما له دخل الجمعيه العموميه. لا يا حبيبي، ما تعرف القوانين. طيب يونس محمود، شلون ما اعرف القوانين؟ انا من حقي. اسمع لي، رئيس النادي هسه، رئيس النادي باكر عجبه رئيس النادي، قعد ويا الاداره، اجى عرض، قال انا العرض يعجبني، انت لك دخل؟ من هو؟ رئيس النادي. من حق الجمعيه العموميه تجتمع. عوف الجمعيه العموميه، تحكي عن نفسك. الجمعيه العموميه تجتمع يا اخي. اذا ما تعرف نعلمك. احمد. يا اخي اعرف اعرف واعلمك، بس هذا الحكي اللي بس انتخابات يا جماعه. خلاص يا احمد السيد. ابو خليفه، مو صياح ابو خليفه، اهدى على كيفك. احنا هنا من نقول لك ننطي راينا، احنا مو بالضروره، احنا دائما من طلب رايك يا كابتن محلل؟ من طلب رايك؟ انت شو عليك؟ انت صادر رايي؟ شو لك دخل انت صادر رايي؟ انا برد عليك بكلمه واحده. تفضل. زين، الان انت توجه او الرواس يوجه بهالشيء، ترضى انت او يرضى حد من السداويه إيه؟ اني انا اقول حق هاللاعب هذا تعال احنا بنعطيك اكثر؟ ايه. لا لا، حق مشروع. لا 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 لا. من خلال منبر البرنامج لا ما يجوز. خالد، ايش المشكله؟ زين، okay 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 okay، انت اسالك، okay اسالك. هذا تحريض. okay okay يا احمد، okay، على عيني وعلى راسي. okay، ارجع وياك. انا رجال ما افهم، انا رجال ما اعرف. انت اسمع لي اسمع لي اسمع لي اسمع لي، انت رجال بالهيئه العموميه، انت مسيطر. شلون انت قضيت هنا تعض بصبعك خوخي ما يروح ما يروح، وغصبا عنك راح خوخي. يلا احكي لي، ما زال انت تقول انا ما حد يقدر يمشي لاعب. انا اقول لك ليش. صح لو لا خالد؟ احنا مو قاعدين هنا، اسمح لي، مو قاعد. خلاص طيب خلاص، شكرا لكم. مو ليه يحكي حكي مو غلط؟ يونس ما يدخل في السؤال. احنا تكلمنا هنا. شكرا لو سمحتوا، شكرا. بس بعد لا لا لا، تكلمنا وانت تقول خوخي ما يروح وراح خوخي. يونس اذا الامر مو بيدك. لا تصيرون صغار ارجوكم. لا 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 لا، احنا كبار كبار، بس الولد يغالط نفسه. لو سمحت يغالط نفسه. احنا راي، احنا راي نعطيه. شكرا. انا اقف اقف. اسمعني، شو اسمه الجمعيه العموميه. احمد يغازل نادي الجمهور العربي اعرف به. خالد تتذكر احنا، بس اسمع لي يا اخي، اكبر منك يا ابا، العربي اكبر منك، انت مو اكبر مني. خالد انا بس اسمع لي اسمع لي، تتذكر موضوع هلال؟ مو حكينا احنا قلنا هلال يطلع على مود المنتخب، شو نادي الخور ما اجوا حاسبوا وحكوا راي، ما ياخذون برايه وما ياخذون، هذا طيب. مشكلتهم. شكرا لكم. بس انك تريد تغازل الجمهور وتغازل مدري منو على حساب موضوع هو اصلا ما له دخل باللي تحكيه، هو دا يحكي موضوع ترى ما له دخل، انه والعرب، العربي ما حد جايب طار العربي، احنا دا نحكي. احمد قال كلمه، قال هذا الحارس جيد، السد ما عنده، مو بالضروره النادي العربي يسمع كلامي، اداره النادي العربي حارس في اسيا. ثاني شيء تقول ما عنده، انا بس اسمع لي، انت تغلط نفسك، بس اسمع لي. ثاني شيء من يطلع لك انت دائما تدخل رئيس النادي، رئيس النادي ينطي رايه، هذا امر لرئيس النادي وعنده ادارته، لكن احمد ما يمثل وجهه اداره النادي. لا حبيبي، امثل الجمعيه العموميه انا. شكرا لكم. اداره واحد من اعضاء الجمعيه العموميه، اذا ما تعرف القوانين. ولا واحد الجمعيه العموميه عن اداره واحد. ناصر.